السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی من شمے واسطہ آرتا بہائی گد۔ سجن چہ ساری اے سوٹیں، اشی قیمت منا معلوم نہیں، لیکن تھری پیس سوٹیں۔ گوشانے توکا 13 ٹکے مانے، ٹکے بھی خوبصورتیں نا، باز صافیں دوچیں۔ اشی علاوہ اے دومی سوٹیں، اشی بچارے اے ہم سک خوبصورتیں، اشی بھی تھری پیس سوٹیں، ویلے پشکیں، شلوارے سلکے گیں۔ او گوشان را اشی ہم 13 ٹک مانا، شلوار سلکے باز شریں سلکیں۔ شلوار پری کوانیں نا، لیکن ہمشیں کہ مرچا باندا سمپل گدانی توکا ای چیز بھی چلگئیں۔ اور اشی علاوہ دامن بھی ٹکے مانے، شما گندگ کت کنے۔ اور اشی علاوہ جگہ بچارے، جگہ توکا دو بلائیں گولے مانے۔ باز وشکیں زردیں و دوچ بھی سک صافیں نا۔ اشی علاوہ بھی دگہ بہائی گد استے، لیکن آیانا چارگا چہ ساریا اگر شما انگت تک منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا منی ویڈیو را لائک بکنے۔ اے سوٹ ءِ قیمت 13,000 ایں، اے ہما کمیسی سوٹانی حساب ایں۔ ایزا دوچی ایں، بلے پندولے پرے نیست ایں، شما گندگ کت کنے واضح اور انگت کپی ایں۔ گدے کلر سیم ایز پکچر ایں، ہما کہ فوٹو ایں ہمائی گدے اوریجنل کلر ایں اور دوچی بھی صاف آں۔ اگاں گدے رنگے توکا فرق بی یا کوئی دوچی صاف نہ بی، آ ترا ہم فوٹو نزدیک چہ را دینتی، آئی چارت شما کنے، آئی چہ شمارا خبر چلی، گڑا شمے گرگ نہ گرگ شمے مرضی ایں۔ اے گدے رنگ بلے وشیں اور 13,000 و شریں باز۔ اے گدا، اے گدے کلر آں شما گندگ کت کنے، دیما ما ایشی یک پچی فوٹو بھی پیش دارینی۔ اے سوٹانی قیمت ایں 12,000، 12,000 و باز شریں مرچانا، باز سہولت بوتا، آسانی بوتا مردمانی واسطہ کہ تیاریں گد رسی اور رنگش ہم باز آں کہ ہرچی کہ مردم را دوست بی ہما رنگا مردم بزوری۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ اللہ حافظ۔